Oh. هي. هي. ساهه نڪري ويو، سهڪي سهڪي لاهه نڪري ويا. خدا جي ڪا مار پئي نه مشڪرن کي. سڄي دنيا ٺاهي ڳوٺ روڊ کان 5 ڪلوميٽر اڳتي. هنن وري 5 ڪلوميٽر روڊ کان پوئتي ڳوٺ ٺاهيو آهي. مان ته پوئين پيري هلي هلي صفا سهڪي پيو آهيان. لاهه نڪري ويا. 5 ڪلوميٽر ته پنڌ ڪري آيو آهيان. پوئتي مڙي ته ڏسان. ڳوٺ پهچي ته نه ويو آهيان. هي واه سوڍي پهلوان ڪيڏي سهڻي. اڙي اهڙن سهڻن ماڻهن سان ته ڪشتي نه پر پيار ڪرڻ کپي. مئا ماڻهو آهين يا مڇر؟ ڊينگي مڇر جا پٽ منهنجو رستو ڇڏ. مڇر نه، مان تيلي پهلوان آهيان، تيلي پهلوان. ڇا؟ تيلي پهلوان؟ تيلي پهلوان ۽ توسان مقابلو ڪرڻ آيو آهيان. ۽ ها خبر اٿئي مان سيٺ ڌنو ڌوٻيء جو خاص پٺو آهيان ۽ خاص اصلي صفا خاص. پٺو آهين ته وڃي پٺي سان وڙهه نه، منهنجو رستو ڇو روڪيو اٿئي؟ ڇڏ منهنجو هٿ. اما ڇڏ مون کي. ڪچڙي ڪري ڪار وجهڻ جبل جهڙو حاضر آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن 2 جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.